آج سجن حیات تے پہلی جتا کا سچیا پیغام میں او سے میرے حسن کے باج مکیا سے ਕਿਸ਼ੋਦੀਆਂ ਚਿਰ ਤਾਈਂ ਦੇਦੀਆਂ ਰਹੀਆਂ ਬੋਲੋ ਗੁਜ਼ਰੇ ਪੂਰ ਤਮਾਮੇ ਜਿਤਾਇਆ ਮਨਾ ਹਾਉ ਤਾਏ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹ ਸਨ ਪਤਨ ਤੇ ਹੋ ਗਈ ਸ਼ਾਮੇ ਗੋਜਰੇ ਆਬਾਦੀਏ حکم سچن تے مننے پوندن تے روسے رجیاں بننے پوندن او میں کاشف سچن مناونا تا پیری گھنگرو بننے پوندن گوجرے آبادی اے او اج محسوس ہویا اے او بھائی نصیر دی شادی اے واہ جی واہ لوٹا وی نصیر علی ماں پی منتا ہوئے من دیا اے گزن فر سوچو پانچ پا پشیدی ہوئے دوبے شاڑی ہوئے
هلا ترجمة
ਸ਼ਾਮ ਦੇ ਚੜੀ ਓਏ
I'm